ڕووسیا و تورکیا بۆ هاوکاری لەشکری لە شەڕی سووریادا کۆدەبنەوە. تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی تۆڕەکانی ئینتەرنێت بۆ ڕاکێشانی خەڵک بەکاردێنن. هێلەری کلنتن دەگەڕێتەوە بۆ هەڵمەتەکانی هەڵبژاردن و دۆناڵد ترەمپیش باس لە ئابووری دەکات. خۆشهاتنەوە بۆ کورد کۆنێکشنێکی نوێ لە واشنتنەوە. کورد کۆنێکشن بەرنامەیەکە بەشی کوردیە دەنگی ئەمریکایە هەمی رۆژن ئینێ و سێشەمان لە واشنتۆن تێن ئامادەکردن و پێشکێشکردن و لەسەر کەناڵە ئێن ئار تی بە ئاواکی زندی تێ بەڵافکردن. دەستپێک ژێ سوریە. کۆمبوونا ترکان و ڕووسان لە ئەنقەرە ژ بۆ هەڤرێزیا لە دۆر سوریە ئەو نزیکبوونا پەیوەندیێن هەردوو وڵاتان وەردگەرینە تەڤی پێ بەرژەوەندیێن وانێن جیاواز لە دۆر سوریە. سەردانا بەرپرسێن ڕووسی تێ پشتی چەند ڕۆژان ژ رێکەفتنا ئەمریکا و ڕووسیا لە دۆر ئاگربەستەکێ لە سەرانسەری سوریە و گیهاندنا ئالیکاریێن مرۆڤاهی بۆ دەڤەرێن دۆرپێچکری. ئاگهیێن بەرفرەتر دێ ڤێ راپۆرتێ دا. Pêşwaziyeka germ li qumandarê leşkerê Rûsya li Tirkiye hate kirin ku ev e nîşane li ser dubare saxbûna têkiliyên her du welatan piştî girjî û aloziyan. Pirsgirêka Sûriye egera here serekî ye bo nizîkbûna her du welatan ku her yek ji wan ecenda xwe ya taybet li Sûriye heye. Rûsya li jêr navê şerê dijî terorîzmê berjewendiyên xwe digel rejêma Sûriye diparêze. Û Tirkiye bi heman merem dixwaze bandora Kurdan li Sûriye lawaz bike û di aliyekê dî ve sinûrê xwe ji terorîstên DAIŞ'ê biparêzin. Şareza bawer dikin tevlîbûna leşkerî ya rastewxwe ya Tirkiye di Sûriye de komela çekdarên DAIŞ'ê ji destê Kurdan parast, da bibte behane bo derbasbûna sinûrî û dirustkirina devereka parastî li bakurê Sûriye. Tirkiye endameke Hevpeymaniya Navneteweyî ya Dijî DAIŞ'ê ye û bi bihaneyeke ne li cihê xwe çû Sûriyê. Bi bihaneya êrîşkirina DAIŞ'ê, lê di rastî de rêkeftineke pêşwext di navbera Tirkiye û DAIŞ de hebû û di dawiyê de Tirkiye DAIŞ ji destê Kurdan rizgar kir. Armanca Tirkiyê Rojava bû û rêgirtina li ber avakirina federalîzmê an jî Kurdistaneke serbixwe bû. Ji ber vê jî Tirkiye ne hevalbendeke cihê baweriyê ye. Têkeliyan Rûsya û Tirkiye û rêkeftina agirbestê digel Amerîka weheye dînamîkiya şerê dijî terorîstên DAIŞ'ê û komelên tundrê biguharit. Lê digel rêkeftina Amerîka û Rûsya li ser ragirtina kirdarên tund û tîj ku merema êkê gihandina alîkariyên mirovanî ye, Neteweyên Êkgirtî dibêjit asteng û bi taybet ji aliyê hikûmeta Sûriye ve rêgirin. Stop! Astengên siyasî û bîrokratî li hember karmendên alîkariyan nehêlin. Ew ên amade alîkariyên mirovanî bigehînin jin, zarok û birîndaran li deverên dorpêçkirî. Nûnerê Taybet yê Neteweyên Êkgirtî bo Sûriye Stîvan Dî Mistura ragihandibû, rêkeftina agirbestê û gihandina alîkariyên mirovanî pêngavên giring in bo pêkînana danûstandinên veguhastina siyasî li Sûriye ku digel maytêkirina çendîn welatan lê hemû welat dibêjin biryara pêşeroja vî welatî di destê gelê Sûriye de ye. Cêgirê Wezîrê Karê Derve yê Rûsya Mîxaîl Bogdanov dibêjit, Pêşeroja Esed karekî navxweyî Sûriye û ev mijare nekefte di danûstandinên Amerîka û Rûsya de û li heman dem de Amerîka heman boçûn heye. Ev e tiştek e xelkê Sûriya dê biryarê bide. Helwêstê me ew e çawa dê aştiyê peyda bikin. Ez bawer dikim Esed komelê çekdar radikêşte nav Sûriya. Di vê vîdyoya leşkerê Rûsya belavkirî vekêşana hêzên hikûmeta Sûriye li nêzîk riya Castello diyar dikir û opozîsyon û hikûmet yek û du gunehbar dikin ku pêgirî bi rêkeftinê nekirîne. Sererê berdewambûna agirbesta pir hestiyar lê raport xuya dikin heta niha 46 zêdegavî çi ji aliyê hikûmetê yan ji aliyê serhildayên Sûrî ve bi ser agirbestê yê çêbûn. Xalid Fetah, Dengê Amerîka. لە کاتێکدا تورکیا بڕیاری دروستکردنی 170 زیندان دەدات لە ماوەی پێنج ساڵی داهاتوودا، وەک زۆرێک لە چاودێر دەڵێن ئەم بڕیارەی حکومەتی تورکیا جێی نیگەرانییە و لە بری ئەوە پێویستە ئەنکەرە بایەخێکی ڕژد بدا بە پرۆسەی دیموکراسی و هەروەهاش بە زیادکردنی ژمارەی دۆستەکانی لە ناوچەکە و لە جیهانیشدا. ناسر باباخانی، نووسەر و لێکۆڵەر، میوانی کورد کۆنێکشنە. کاک ناسر سەرەتا زۆر سوپاس بۆ ئامادەبوون. دەست بەجێ دەچمە پرسیارەکەم. پێشتر تورکیا باسی لە گەشەپێدان یاخو برەوپێدانی دیموکراسی دەکرد لە لە ناو وڵاتەکەدا، ئێستا. باس لە دروستکردنی 170 زیندان دەکا لە پێنج ساڵی داهاتوودا، خوێندنەوەی جەنابت چییە بۆی؟ بە گەڕانەوە بۆ ڕابردوویەکی نە چەندان دوور، واتە لە ساڵی 2013 وە کە با بڵێین لەویش پێشتر کە کاتێ کە بەهاری عەڕەبی ڕوویدا چاوەڕوانی ئەوە دەکرا کە ئەو شەپۆلە بێتە وڵاتان، بە باوەڕی زۆر لە چاودێرانی سیاسی پاییزی تورکی دەستی پێکرد. بە واتایە کە خۆتێوەردانی تورکیا لە کاروبارەکانی بە تایبەتی لە شەڕی سووریا و ئەو کێشانەی کە هاتە گۆڕێ و بە تایبەتی دژایەتی کردن لەگەڵ ڕەوتێکی کە تازە سەری هەڵدابوو وەک ڕەوتی سەرلەنوێ وەرگرتنەوەی ناسنامەی کوردایەتی لە سووریا و لە بەرامبەر ئەوە ڕاوەستاندا چاوەڕوانی ئەوەی دەکرا کە ئە بەو شێوەیە دەگەڵ دۆزەکە مامڵە بکرێ بە تایبەتی لە دوای کودەتاکەی کە لە پانزدەی مانگی ڕابردوودا ڕوویدا و ئەو تەوژمە زۆر و بەربڵاوەی لەباری لابردنەوە بە باوەڕی من و هەروەها لە هەمبەر ئەندامانی هەدەپە و شارەدارەکانی شارە کوردەکان و ئەوانە کە حەسانەیان لەسەر لابردن پارێزبەندیان لەسەر لابردن پێم وایە زۆر دوور لە زەین نەبوو کە بڵین ئەو کارە پرۆژەیەکی 170 زیندانی بۆ پێ ساڵ ساز بکرێ من پێم وابێ زۆر دوور لە زەین نەبوو. دروستکردنی 170 زیندان، بێ لەوە هەوڵەکانی ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆکی تورکیا بۆ گێڕانەوەی سزای لەسێدارەدان لە تورکیادا، پێت وایە ئەوروپا، یەکێتی ئەوروپا بێنێتە دەنگ؟ ئەوەی ڕاستی بێ ئەمن هەتا ئێستا ئەوەی کە دیومانە هەڵوێستەکانی یەکێتی ئەوروپا لە هەمبەر ئەو پرسە یەکبان و دووهەوا بووە. بە واتایە کە تۆ سەیر دەکەی هەر کاتێکی کە تورکیا ویستوێتی ئوروپا بخاتە زەختەوە سنوورەکانی کردوێتەوە چونکە یەکێک لە هەرە ئەهرۆمەکانی گوشار بۆ سەر ئوروپا ڕەوانەکردنی ئەو پەناخوازانەیە کە لە ڕێگەی دەریای ئیجەوە دەڕۆن بەرەو ئەوروپا. لە ڕاستیدا تورکیە دەتوانم بڵێم ڕەگی خەوی ئەو ئوروپای کەوتۆتە دەستی بە کرانەوەی دەروازەکانی دێنێتەوە بەڵام ئەمن پێم وا نەبێ لە درێژخایەندا شوێندانەرێکی ئەو تۆیانی با بڵین ئوروپا بێتە دەنگ یا ئەوە تەنانەت زۆر جاریش کە لە زۆر پرساندا ئوروپا تۆتە دەنگ لەباری پێشێلکردنی مافی مرۆڤ لەباری زیندانیکردنی ڕۆژنامەوانان و ئەوانە ئەمە شوێندانەرێکی بە شێوەیەکی کردەیمان نەبینیوە ئەوە خۆی گرفتە سەرەکیەکە باوەڕی من لەوەدایە. چۆن ئەم گرفتە چارەسەر دەکرێت؟ ئۆپزسیۆنی تورکیا یانی دەتوانێ با بڵێین ڕێوشوێنێک بۆ ئەوروپا دابنێ، ئەتوانێ کاریگەری لەسەر ئەوروپا هەبێ، لۆبی کورد لە ئەوروپادا دەتوانن کاریگەریان بەسەر ئەمەوە هەبێ؟ بەبێ گومان ئەوە کە سەیرە تۆ چینی مامناوەند دەکەی وەک چینێکی ڕۆشنبیر، وەک چینێکی کە دەتوانێ لەسەر هاوکێشە سیاسیەکانی ناوخۆی تورکیا شوێندانەر بێ، ئەمە سەیری دەکەین بە تایبەتی لایەنە چەپەکان کە بۆ وێنە لە هەڵبژاردنەکاندا دەگەڵ هەدەپی بەیەکەوە چەند گروپێکی جیاوازی دەتوانین بڵێن ئیتنیکی لەباری فکر و بیروڕا و بۆچوونەوە بەیەکەوە هاتن ئە ئەوەیان چەند توانیان ئەو بەربەستی دە لە سەدەکە بشکێنن پێم وایە ئەوە ئەزموونێکی باش بوو بۆ ئەوەی کە بسەلمێنرێ ئەگەر ئۆپۆزیسیۆن بیهەوێ دەتوانێ شوێندانەرێکی زۆر باشی هەیە بە تایبەتی ئەگەر بکرێ بە شێوەیەک ئاڵقەیەکی پەیوەندی لەگەڵ ئەو ئۆپۆزیسیۆنە لە دەرەوە نەک تەنیا کورد با بڵێین ئەو تورکانەی کە تورکی ڕۆشنبیرن پێشڕەون دەتوانن شوێندانەرن و ئەوروپا بە شێوەیەکی جدی وەدەنگ بێنن. ئەگەر ئەگەر یارمەتیم بەی لێرەدا حەز دەکەم هەر لەسەر ئەو ڕۆڵەی ئۆپزسیۆن بپرسم پێت وایە ئۆپزسیۆن بە کوردیشەوە لە تورکیادا بتوانن ڕێگر بن لەو خەونەی ئەردۆغان هەیەتی وەکو دەگوترێ بۆ گەڕانەوە بۆ سەروەختی دەوڵەتی عوسمانی و سوڵتانیزم؟ ڕەنگە وڵامی ئەو پرسیارە وەک پێشداوەرییەک بڕێک دژوار بێ، بەڵام تەجروبەی ئەو 13 ساڵەی ڕابردوو نیشانی ئەوەی داوە کە حیزبی حاکم واتە حیزبی داد و گەشەپێدان لە سەرجەم هەڵبژاردنەکاندا دەتوانم بڵێم وەک یەکەمی بێ ڕکابەر سەیر کراوە. یانی تۆ کە سەیر دەکەی ئەزموونی 50 لە سەدی یانی لانیکەمی دەنگی خەڵکی دەگەڵ بووە لەگەڵ وەی. بەڵام لێرەدا بە باوەڕی من با بڵێین نەقورچێکی سیاسی بۆ کۆمەڵگای تورکیا لازمە. تۆ سەیر دەکەی لە پارکی گزێی ئەوانە وەک نموونەی میسداقی دێنمەوە کە نموونەی بچووک دێنمەوە کە باس لەوە بکەین کە دەکرێ بەر بەو خەونی سوڵتانیزمە بەر بە بەرەو هەڵدێربردن و لە ئاکامدا دیکتاتورێت بە وڵاتەدا سەیر بکەی لە پارکی گزێی چەپەکان و کوردەکان و ئەو هێزانەی کە دەکرێ بڵێن لە قالبی ئۆپۆزیسیۆندا بوون توانیان بەر بۆ مەسەلە بگرن من پێم وایە پێم وایە ئەو ئەردۆغانە ئەو کاریزمایەی ساڵی ساڵانی نەماوە ئێستا بەڵێ. ئەمە فشاری کۆمەڵگای تورکی بوو لەسەری یا کۆمەڵگای تورکیا ببورە نەک تورکی یاخود فشاری دەرەکی بووە لەسەر ئەردۆغان زۆر بە کورتی ئەمە پێ بڵێ. هەرچیان ئەوانە شوێندانەر بوون هەم کۆمەڵگای تورکیا بە هەموو چین و توێژەکانەوە کە من خۆم بۆ خۆم لە نزیکەوە لە وڵاتی تورکیا ژیاوم و ماوەیەکە تازە هاتوومەتە هەستم بەوەی دەکرد کە چینی ڕۆشنبیرەکەی، چینی مامناوەندەکە دەیهەوێ ئاڵوگۆڕێک بەسەر و فەزایەدا. بێنێ. لە لایەکی دیکەشەوە ڕەوەندی کوردی لە دەرەوە و تەنانەت خەڵکی تورکیە لە دەرەوە پێم وایە هەڵوێستیان دەبێ لە هەمبەر ئەم مەسئەلەیە. کاک ناسر زۆر سوپاست دەکەم بۆ شیکردنەوەکان و تێبینی و سەرنجەکانت. سپاس بۆ ئێوەش. سپاست دەکەم. کورد لە سووریادا چۆن دەڕواننە ئەو ئاگربەستەی لە نێوان ڕووسیا و ئەمریکادا مۆرکراوە؟ ئایا هەموو لایەنەکانی ڕۆژاوا یەک جۆر بۆچوونیان هەیە لەسەر ئەوە ئاگربەستە؟ پەیامنێری دەنگی ئەمریکا لە ڕاپۆرتەکەیدا وەڵامی ئەم پرسیارانە دەداتەوە. ئاگربەست bi piştgiriya Amerîka û Rûsya li Sûriyeyê roja Duşemê bi fermî kete kiryarê. Yekîniyên Parastina Gel, YPG, bi daxuyaniyeke nivîskî ragihand ku ew ê agirbestê pêbend be û ew rêkeftin wek mîna derfeteke çareseriya siyasî ji krîza Sûrî re dibîne. Berdevka Giştî ya Yekîniyên Parastina Jin, YPJ, Nisrîn Ebdullah ji bo Dengê Amerîka erêkirina hêza Kurdan ser agirbestê tekez kir. Pêşwazî dikin û em bi nêhrandinekî baş jî em lê mêze dikin û em bi hêvî ne ku ev hevpeymana ku hatî çêkirin bê zemînê agirbestekî daîmî ne tenê ev bi çend saeta ve girêdayî be yan de bi çend roja ve girêdayî be. Di heman demê de fermandara YPJ'ê bal kişand ser ku diva be agirbest bibe zemîna pêkanîna çareseriyeke siyasî ji aloziya Sûrî re û daxwaz kir ku diva be şandeya Kurdan ya Rêveberiya Xwesera Demokratîk li Rojavayê Kurdistanê cihê xwe di nav çareseriyê de bigire. Ji bona wêna jî em weke Kurd bi hebûna xwe bi sîstema xweseriya demokratîk mutleqa em bi vê hêvîne ku çawa ku hemû hêzên siyasî gereklî ye ku di nav vê hevpeymanê de cihê xwe bigire ya alî çareserkirina pirsgirêka Sûriyeyê xweseriya demokratîk jî ew jî cihê xwe di nav de bigire. Çiko hêzekî herî serekeyê ye ku heta niha tekoşîn kir ji bo aştiya Sûriyeyê. Hêza Sûriyaya Demokratîk, QSD, ku hêza sereke ye di şerê li dijî terorê li Sûriyayê û hevalbendê Emerîka ye, ser zimanê berdevkê wê yê fermî Birêz Talal Silo ji bo Dengê Emerîka erêkirina QSD'ê ji agirbestê re ragihand. Em weke Hêzên Sûriya Demokratîk pêgiriya xwe bi wê peymanê radigehînîn ya ku di navbera Emerîka û Rûsya de pêk hatî û em cardin dibêjin Em wan hewldanên nêvdewletî girîng dinirxîn yên ji bo çareseriya siyasî ya Sûriyê dixebitin. Ji bo herî kêm em rizgar bibîn ji rewş û derdeseriya heyî. Birêz Tilo di heman demê de bal kişand ku hin hêzên çekdar li Sûriyeyê li gorî berjewendiyên dewletên herêmê tev digerin û ew ê bibin kelem li pêşiya berdewamiya agirbestê. Em ê pêgirî biryara wan aliyan bin yên li çareseriyê digerin. Lê yên ecindayên derve bi kar tînin û yên sûdmend in ji krîza Sûrî bi eşkereyî ew ê bibin asteng û dê bibin rêgir di riya serkeftinê de. Agirbest kete kiryarê û hêviya xelkên Sûriyeyê ew e ku rijandina xwînê were rawestandin. û derfeta pêkanîna çareseriya siyasî ji aloziya Sûrî re pêk were. Lê li gorî hêza leşkerî ya Kurdan ku destwerdana dewletên herêmî di aloziya Sûrî de dihêle ku derfeta pêkanîna çareseriya siyasî pir qels be. Zana Omer Dengê Emerîka, Hesekê. Li bakurê parêzgeha Reqayê li bajarokê Girê Spî leşkerên Amerîka ala Amerîka hildidin. Çima? Peyamnêrê Dengê Amerîka li Kobanê di vê raportê de bersiv heye. Piştî aloziyên ku derketî di navberî artêşa Tirkiye û Hêzên Sûriya Demokratîk li bajarokê Girê Spî duh şandeyek leşkerî ya Amerîka gihîşt bajarokê Girê Spî. Ev şande piştî ku gihîşte Girê Spî alên Amerîka danîn ser hinek xalên Hêzên Sûriya Demokratîk li ser sînorê di navberî bajarokê Girê Spî û Tirkiye de. Ev al li gorî agahiyan hatin danîn ji bo ku ev alozî bisekinin. Li gor ku şervanên Hêzên Sûriya Demokratîk dibêjin ku berê artêşa Tirkiye gule davîtin wan û piştî ku ev al hatin danîn niha guleyên wan ji duho ta niha sekinîne. Heval Amerîka alê xwendinî ji bo merga nav neme tim gula daxin me. Amerîka dayîne vir Tirk û Amerîka gula ala xwe dayîne vir e em ê gêne merg me ji wan dibînin ne tên. Û her roj her roj sibê êvarê xwest dest sibê jî erbê xwe dayîne vir merî me davêne me. Ez jî birîndar û pir hevalê me jî birîndar bû vî tiştî ya. Me cirka Amerîkan erebê xwe dayîne vir em ne merî me ji wan dibînin ne gavê du roj in ne tiştî xwe ji wan e. Hêjayek gotinê ku di heyva dawî de hejmarek welatiyên bajarokê Girê Spî bi guleyên artêşa Tirkiye hatin kuştin û niha ev alozî sekiniye piştî ku ev al hatin danîn. Mehmûd Balî, Dengê Amerîka, bajarokê Girê Spî. Kandîda Xelata Nobel a Aştiyê Nadia Murada rizgarbûyî ji nav destên DAIŞ dê bibe balyoza Neteweyên Yekgirtî ya Niyazên Baş ji bo rûmeta rizgarbûyên bazirganiya mirovan ku cara yekem e rizgarbûyek vê yekê werdigire. Ji bo ronîkirina vê babetê hevkarê me Mutlu Çiviroğlu niha bi awakî zindî ji New Yorkê bi me re ye. Mutlu, merasîm çawa bi rê ve diçin û dikarî tiştên herî dawiyê ji me re ragihînî? Belê, tişterê dawî ji ber ku Civata Giştî ya Neteweyên Yekbûyî jî vedibe, li Navenda Giştî ya Neteweyên Yekbûyî gelek kes hene, şêniyekî pir mezin heye, heyecanek jî heye. Her wiha aktorên navdar jî li wan dera ye wekî Leonardo DiCaprio. Mirov dikare bi vî awayî di destpêkê de bêje. Ser destnîşankirina Nadia Murad jî îro demjimêr sê pişt nîvro bi dema New York Merasîmek taybet tê kirin, wekî te jî behs kir, Nadiye Murad bizavkara civaka Êzdî wekî tê xelatkirin, tê rûmetkirin ji ber xebatan wê li ser Êzdî. Ev bixwe jî te jî behs kir, bixwe qurbaniya DAIŞ'ê bû, hatibû em bêjin reftarî xirab dîtibû. Loma jî li New York li Neteweyên Yekbûyî û seranserê cîhanê rêzekî taybet ji wê re tê nîşandayîn. Û ew destnîşankirina wê ya îro bi merasîmeke taybet ku Sekreterê Giştî yê Neteweyên Yekbûyî Ban Ki-moon, Balyoza Amerîkaya Herdemî li Neteweyên Yekbûyî Samantha Powell û parêzera navdar Emel Clooney û gelek balyozên cîhanî jî bi merasîmeke taybet bi fermî Nadiya bikin wekî balyoza niyetqencî. Ew jî pir girîng e hem ji bo Nadiya û hem ji bo civaka Êzidî. Ji ber ku bûne em bêjin mexdûrê qet cenosîd niha Neteweyên Yekbûyî, Wezareta Derve yê Amerîka û hîn welatên cîhanê tiştên ku hatine serê Êzidiya wek cenosîd qebûl dikin yanî tevkujî qebûl dikin. Destnîşankirina Nadiye jî di vê pengavê de di vê rêkê de yanî pengaveke girîng e. Loma jî em dikarin bêjin rojekî pir girîng e ew sê tebaxê kiryarên qirkirinên li Şengalê. Mirov dikare bêje yanî hinek rêberên olî yên Êzdiya jî li derveyê Amerîka ew jî beşdar dibin. Yani rojekê girîng e bi Kurdên Êzidî ku ev doza wan di asta nav hikûmetî de, asta cîhanî de, di Neteweyên Yekbûyî de bê penasînekirin û Nadiya Murad jî wek bizavkara wekî dengê Êzidî keçên Êzidî bi vî awayî bê xelatkirin. Belê. Hevkarê me Mutlu Çiviroglû tu ji avahiya Neteweyên Yekgirtî ji New Yorkê bi me re bûyî gelek spas. Spas. ڕێکخراوە تێرۆریستیەکەی دەوڵەتی ئیسلامی بە شێوەیەکی بەرفراوان تۆڕەکانی ئینتەرنێت بەکاردێنێ بۆ ڕاکێشانی چەکدار و لایەنگر بەلای خۆیدا. وڵاتە یەکگرتووەکانی ئەمریکاش هیوادارە بتوانێت بکەوێتە هاوکاریکردن لەگەڵ کۆمپانیاکانی ئینتەرنێتدا بۆ شکستپێهێنانی دەوڵەتی ئیسلامی وەک چۆن لەسەر زەوی لە پاشەکشەدایە. بۆ نزیک بە یەک دەیە شێوەی بەهێزبوون و ئەندامگرتن و پەرەسەندنی ئەلقاعیدە و هێزە ترۆریستییە هاوشێوەکانی لە ڕێگای ئینترنتەوە پرسیارێکی زۆری لە لای ئەوانە دروست کردبوو کە لەسەر ئەم بابەتە لێکۆڵینەوە دەکەن. پرسیاری سەرەکی لەم پەیوەندیەدا ئەوە بوو کە چ لایەنێک دەبێت بەرپرسیارێتی ئەم هەوڵانە بگرێتە ئەستۆ و گونجاوترین کەرەستە و تاکتیک و شێوە بۆ وەدەستهێنانی سەرکەوتوویی لەم بوارەدا چین؟ ئەم پڕۆژەیەی کە لە هەلومەرجی ئێستادا و دوای گۆڕانی ستراتیجی داعش لە ئینتێرنێتدا بۆ ڕێگەگرتن لەوان بەڕێوەدەچێت زۆر گرنگە، چون تیشکی خستۆتە سەر پەیامە لاوەکییەکانی داعش کە هەزاران کەس دەکەنە ئامانج. حکومەتی ئەمریکا و هەروەها ئەو ناوەندە توێژینەوانەی لەم بوارەدا کاردەکەن هەوڵ دەدەن وەڵامی ئەم پرسیارە بدۆزنەوە کە بە چ شێوەیەک دەتوانن بەر بە چالاکی داعش لە ئینتەرنێت بگرن و هەوڵەکانی ئەوان لەوێ پووچەڵ بکەنەوە. سێ بواری گرنگ، لێکۆڵینەوە، بانگەشە و بڵاوکردنەوەی گرتە ڤیدیۆیەکانە. کە لە بەرچاوگرتنیان یارمەتیمان دەدات دەنگ و ڕەنگی لایەنە دژە تیرۆرەکان بەرامبەر بە هەوڵەکانی جیهادیەکان لە ئینتەرنێتدا بەرز بکەینەوە و لە دەرەنجامیدا هەوڵی جیهادیەکان لە ئەو بوارەدا پوچەڵ بکەینەوە. بۆ گەیشتن بەم ئامانجە پێویستە بزانین گرنگییەکانی پەیامەکانی داعش لە ئینتەرنێتدا چییە، دروشمەکانیان چییە، چ کەسانێک گوێ لەوان دەگرن و ئەوان بۆ کێ قسە دەکەن. ڕەنگە ئێمە بتوانین لەو کەسانەی ئامانجی بانگەشەکانی سەر تۆڕی ئینتەرنێتی داعشن کەڵک وەربگرین بۆ ئەوەی بە تایبەتی دەنگی ئاشتیخوازەکان بگەیەنینە ئەوان بۆ ئەوەی بەر بە ڕادیکاڵبوونیان بگرین. بەڵام دۆزینەوەی ئەوانەی گوێ بۆ پەیامەکانی داعش ڕادەگرن شایەد ئاسانترین بەشی ئەم پرۆژەیە بێت. هەنگاوی دژواری دوایی ڕاکێشانی سەرنجی ئەوان بۆ لای ئەو ڤیدیۆیانەیە کە پەیامێکی جیاواز و دژە ترۆر دەگوازێتەوە. ئەمە بۆ پێوان ڕێگایەکی زۆر دژوارە، ئەگەر هەنگاوەکان دروست هەڵبێنین دەتوانین سەرنجی ئەوانەی ئامانجی ئێمەن ڕابکێشین، چۆن ئەوان ئامادەنین بە ئاسانی گوێ لە ئەو پەیامانە بگرن کە دژە داعشن، پەیامەکە پێویستە لە دەستپێکدا مەیلەو داعش بنوێنێت. ئایا ئەم هەوڵانە بۆ توندکردنی شەڕی دژە داعش لە ئینترنێت دەستکەوتیشی هەبووە؟ وەزارەتی بەرگری ئەمەریکا بەراوردی دەکات کە چوونی شەڕکەرانی بیانی بۆ سوریا و عێراق 80 بۆ 90 لە سەد دابەزیوە، ئەمە بەهۆی ئەوەیە کە کۆمپانیا گەورە ئینتێرنێتەکان وەک گووگڵ و تویتر و فەیسبووک زۆر بە توندی هەوڵیان داوە ڕێگا لە بڵاوبوونەوەی دەنگ و ڕەنگی داعش و گرووپە هاوشێوەکانی بگرن. سەرکەوتنی ئەم هەوڵانە دژی داعش لە ئینترنت بۆ هەموو ئەو لایەنانەی داعش بە دوژمنی خۆیان دەزانن زۆر گرینگە. شایەد عەلەوی، دەنگی ئەمەریکا. باری ئاسایشی لە براتسلاڤا بە توندی گیراوە هاوکاتی کۆبوونەوەی ڕێبەرانی یەکێتی ئەوروپا لەگەڵ سەرەک وەزیری بەریتانیا. ئەم کۆبوونەوەی لە پایتەختی سلۆڤاک هاوکاتە لەگەڵ ڕا و ڕوانینە جۆراوجۆرەکان سەبارەت بە چۆنێتی تۆکمەکردنی ئابووری و ڕەوشی دارایی ئیرۆ، هەروەهاش چۆنێتی سەروسەوداکردن. دۆناڵد توسک لەگەڵ پەنابەراندا ئاماژەی بە سێ خاڵ کردووە بۆ ڕێککەوتن، لەوانە پتەوکردنی سنوورەکان و بەرەنگاربوونەوەی تێرۆریزم. سەرکردەیên 27 welatên Yekîtiya Ewropî ya hatî hejandin bi biryara Brîtanya derketina ji Yekîtiyê li Bratislava Slovakî kom bûn ji bo hewldana pêşvebirina projeya xwe ya civakî di demekê de nakokiyên wan hene li dor koçberiyê û siyaseta wan a aborî. Kombûna ku hatî binavkirin wek kombûna nefermî ji ber ku ew nikarin çi kombûnên fermî li dar xin ta ku Brîtanya bi fermî wan cî nehêle. Armanc jê ew e vegerandina baweriya giştî bi Yekîtiya Ewropî ya ku bi deh salan lê dihate temaşekirin wek cihê aştî û geşepêdanê lê niha li gor hin berpirsan lê tê nerîn wekû krîzeke hebûnê. Kandîda Demokrat Hillary Clinton vedigere helmeta xwe ya hilbijartinê piştî têkçûna tendirustiya wê ye ku ew neçar kir çend rojan li mal bimîne. Doh Pêncşemê li wîlayeta Carolina Bakur piştgirên wê bi xêrhatina wê kirin. Kandîdê Komarî Donald Trump di axaftina xwe ya li New Yorkê de bal kişand ser kerta aborî. Ev raport bêhtir agahiyê hene. Aboriya Emrîka di warê bêkariyê de bilind bûye, tevî ku niha kar zêde dibe, Donald Trump dibêje hêjta gelek Emrîkî bêkar mane. A niha 92 milyon Emrîkî hatine mandlakirin û ji derveyî hêza karî ne û ew ne beşek in ji aboriya me. Ew xelkekê bêdeng yê Emrîkiyên bêkar in. Di axiftina xwe li Economic Club of New York roja Pêşemê, Trump got tîma wî planek mezin heye da 25 milyon kar nû ji bo Emrîkiyan peyda bikin. Ev wê bihêle aboriya Amerîka 3.5 ji sedî bilind be. Yek ji kilîlên rêvekirina geşepêdanê û kêmkirina salên gelek xirab yên ku ji yek alî de hatine ferzkirin ew e ji kontrolkirina bîrokratiyê bihê derxistin. Trump rexnegir bû li ser bazirganiya biyanî. Piştî Çîn hatî di rêkxistina bazirganiya cîhanî de astê pîvanên geşepêdanên me du ji sedê kêmtir bûye. Û serederiya bazirganiya şaş, zêdehî di berhem înanê de leystina xelet ya bi pereyan ku ev tiştekî mezin e, her wiha dizîna bîrok û hişmendiyên taybet, ev bûn sedem ku bi milyonan derfetên karî ji me biçin û bi milyaran sermayê me derkeve dervey welat. Tim Kaine, cîgirê Hillary Clinton, nerînin Trump li ser axiftina State of the Union û pirtûka wî ya bi navê Crippled America red dike. Wa diyar e ku Trump ji avahiya xwe mezin Emrîka pûç dibîne. Ez nabînim ku em wesa ne. Em dikarîn nakokiyên xwe çareser bikin. Di axiftina wê de piştî nexweş ketî, Clinton aliyê xwe yê bi dilovan nîşan da. Ez dixwazim cîhaneke aram bo zarokên me dirûst bikem, wata ku divê hevalbendên me pêtir bin ji dijminên me. Di axiftina xwe de roja pêşemê, Clinton hewl da Emrîkiyan piştrast bike ku ew ê karekî girîng bike da derfetan bo kesên bê derfet peyda bike. لە باخچەی ئاژەڵان لە واشنتن دیسی پایتەخت، هونەرمەندێک لە پێشانگا هونەرییەکەیدا پەیامێک دەنێرێت و دەڵێ، دەکرێ خاشاکەکانیش بەکاربهێنرێن بۆ کاری هونەری و لە یەک کاتدا هەم هونەر پێشکەش بکەی هەمیش بەشداربی لە پرۆسەی ژینگەپارێزیدا. لەم باخچەی ئاژەڵانە کە کەوتۆتە ناوەندی واشنتن، سەرەڕای ئاژەڵی جۆراوجۆر، کارە هونەرییەکانی ئەنجێلاش بووەتە جوانییەکی دی دیمەنی باخچەی ئاژەڵانی نیشتیمانی. من ئەوە دەزانم کە خەڵک دەخوازێت لەگەڵ ئاژەڵی گەورەدا وێنە بگرێت، ئەوەش واتای بەشداری پێکردنی وێنەکەیە لەگەڵ خەڵکی تردا. جاری وا دەیخەنە سەر فەیسبووک. بیرۆکەکە ئەوەیە خەڵک قسەی لەسەر بکات، پەیامەکە بەردەوام لە گەڕاندایە. ئەم کارە هونەرییانە بە وردبوونەوە لێیان دەزانی کە چ تێفکرینێک لە هەناوی ئەم کارانەدایە. ڕەنگە لات سەیر بێ. دەبەی ئاو و ئەو شلەمەنیانەی ڕۆژانە فڕێ دەدرێت، ئەویش بەهای خۆی هەبێت، بەڵام لای هەموو کەس وەک یەک نییە. لەو باوەڕەدام ئەوە بلیمەتییە کە بتوانیت لە خاشاک پەیکەر دروست کەی. من هەرگیز ناتوانم کاری وا بکەم. سرنجراکێشە ئەوەی لە دەریا دەبینی فڕێدراوە لەم کارانەدا بەکارهاتووە. شتێکی خۆش و سەرنجڕاکێشە، هەرچی گیانداری جیهان هەیە لێرە لە خاشاک دروستکراون، من کارەکەم کەشتیوانییە، بەردەوام نزیکم لە دەریاوە، ئەم شتانە دەبینم کە فڕێدراونەتەوە ئاوەکانەوە. لەم باخچەی ئاژەڵانە دەتوانی لە دوورەوە لەگەڵ ئاژەڵەکانیدا وێنە بگریت، بەڵام ئەستەمە بتوانی دەستیان بدەیتێ. بەڵام ئاژەڵەکانی ئەنجێلا ئاژەڵی ڕەنگاوڕەنگن وەک پەیامی پرۆژەکەی. ئەختەبوتەکەی باخچەی نیشتیمانی جێدەهێڵێت، لەسەر بارهەڵگرێکی واڵا دەگەڕێت بە وڵاتەکەدا و لە ویستگەیەکی شەمەندەفەری کۆلۆرادۆ دادەنرێت، پاشان چەند شوێنی تری ئەمریکا دەکات و دێتەوە بۆ واشنتن. هەر کەس لە باخچەکە لەو هونەرمەندەی دەڕوانی لە بەردەم کامێرەدایە دەوەستان تا سوپاسگوزاری کارەکانی بن. حەزیشیان دەکرد کە ببنە خۆبەخش تا دەستیان هەبێ لە کۆکردنەوەی مادە پلاستیکییەکان کە مەترسی گەورەن بۆ ژینگە. خۆشحاڵییەکی گەورەم پێ دەبەخشێت کاتێک دەبینم کارەکەم ڕۆڵی خۆی دەگێڕێت و کاریگەری لەسەر خەڵک دەبێت کە دەزانن ئەو کارانە هی منن دەیانەوێت بمبینن و قسەی خۆیان بکەن. لە دنیادا بە هەرێمی کوردستانیشەوە هونەرمەندی وەک ئەنجێلا هەن کە دەیانەوێت کارە هونەرییەکانیان پشتگیرییەکیش بێت بۆ پارێزگاری ژینگە. ئەم هونەرمەندە و سەدان خۆبەخشی تر خەمێکیان هەیە، کەرەستە فرێدراوەکانی ئێمە دەکەنە هونەر. ئەوان ژینگە ئەپارێزن. ئیدی تۆش بڕیاری خۆت بە. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا، واشنتن دی سی، باخچەی ئاژەڵان. هاوڵاتیانی ئوسترالیاش بوونە یەکەم کەس دەستیان بگات بە ئایفۆنی حەوتدا. سەدان کەس لەژێر نەرمەبارانێکدا لەبەردەم شوێنی تایبەتی کۆمپانیای ئەپڵ لە شاری سیدنی ڕیزیان بەستبوو، هەندێکیان لە ڕۆژی چوارشەممەوە وەستاون تا ببنە خاوەن ئایفۆنی حەوت. لە وڵاتی چینیش بەهەمانشێوە کڕیارێکی زۆر دەخوازن ئایفۆنی حەوتیان هەبێت. ئایفۆنی حەوت دوو گۆڕانکاری گەورەی لەخۆگرتووە، یەکەمیان دژە ئاوە و ئاو کاری تیا ناکا و دووهەمیشیان. برەوێکی زۆر دراوە بە کامێراکەی. Bînerên hêja li vir em digihin dawiya bernameya Kurd Connection a îro ta sêşema bê her bimînin di nav xêr û xweşiyê de. Her şad bin.